सरकारी मजा अल्लाह जी आया जिम जो निहाड़ो इन आज जो जिम जो निहाड़े महबूब के हरम में शरी करी सला तो सलाम पढ़ी रहो जरूर दुआक पढ़ी रहो سبنی کے سلام نہیں رہے دعا گھرو تو فرزن جو باقی سفر قبولت جو خیر برکت جو خیر سان جلد واپس اچے انہی کھان بعد انہیں آجز جی انہی پار تیاری آئے یہ سینت صحیح رہی مالکن بھرو امین دائی حاضری ان آجز کے انہیں ہر مومن رکھے رسکے رسکے یا اللہ اے سانجا مالک خالق معبود مقصود اگے نمار مدینہ بارگاہ خداوندی میں حاضر تھی سرکار مدینہ جو وسیلہ وٹھی بخشش شفا جو ذریعہ اے او بارا جو کو ویندو خالی نہ اٹھے گزرل جمعے تے آج آج آؤں جے سامو ایک اصحابی جو بیان پیش پیش کر اے رابی ہو بہراری جو رہندڑ ہو حضور سا کافی محبت ہوئے ان خیال کیو پنج پری جو دیدار کرے تیرے مدینے شریف پتو آ پتو پیو تو سرکار مدینہ پردے شریف میں سی بس تیرے ہن دے کن تے ای آواز پاتو دا کرے پی بے ہوش ہوش نہ ہے وجد جی حالت دیر کا بعد اکھوں کھلیو ہتھ مچھے کے یا اللہ اے مجا مالک مجھے دعا قبول فرما مکہ محروم نکا مکہ اکھر کا نابی نکا رنجی دعا گھر اکھوں ختم کھلیو مہر ملامت کئی اکھن جلی کا نعمت آہی کا نکا یہ اللہ کے عرض کرے پر یہ کوئی ختم کرائیوں تھی جواب چھوڑے پیو ادا ہے اکیوں کریم جے دیدار یا دیدار اسی چھاکن کرے یا اس کی محبت ان جے لا ولو انہم ظلموا انفسہم جاؤ جے کرے تو جی امت ماں کو امتی پانچے مچا عظیم ظلم کرے کسر سا گناہ کرے جاؤ تو جی بارگاہ حاضر تھے گناہ گارن کے حکم آئے اے گناہ گارو بدکارو تین پانچے مچا ظلم کیا گناہ میں گناہ گناہ میں گناہ پانچے وطن کے شرے مجھے محبوب اندی دربار بار تھے اتے پہچی فستغفر اللہ مانی اللہ کا معافی گھرو تیرے تا معافی گھرن دو امو جو دلور محمد مسلمان آمان جلائے قرب جا حترہ متے کھر نبی جا حترہ متے کھر سب گناہ خدا خدا بٹھو یعنی پتو ہی ہو پیو تو حضور جی بارگاہ میں اچھی نبی کریم کے وسیلوں وٹھی دعا گھر بخشش شفا جو ذریعہ تو انہی اللہ میں عرض کرے چکم دعا گھر تو خدا اگے نہ مارے پرن جو پار یہ موت نوائے عبدی زندگی ظاہرن انہی وقت میں خدا مطمئنے اکھوں مرجن چھن ازا بلغت تراکی یہ گوگروں لگے تو ہی ساہ جان
मां निकरे छो पर मामूली बबतला उनी खा बाद तने कांधी पूरे मोटन था उनी के अल्लाह पाक जिंदा तो करे उनी टुकरे के खुदा जन्नत तो बनाए जे टुकरे में उनी मयत जी कब्र आए पान सरकार फरमायो कब्र अल मोमिन रियाज अल जन्नत मोमिन जी कब्र जन्नत जे बगैर मा बा وہ باوا جن میں سرکار جو قیام آئے ماں بین بیتی ماں بین بیتی و منبری روزہ تم من ریاض جنت ہی مجھو گھر ہی مجھو منبر ان جو وچ جے کو آسار ریاض جنت انہی مائی ٹکرو اللہ پاک انہیں بندے کا عطا تو کرے جو کو پدے وطن کے چلے محبوب انہی دربار میں حاضر تھی خدا کا معافی گھرے تو اللہ پاک انہیں جا سکیرہ کبیرہ گھرے بخشے تو اتے اچن دعا گل شفا جو بری ماں تقریر جے لائق نہ ہے لائق نہ سکان سکان تو تمام ڈاکٹرن دی پابندی آئے ڈاکٹرن تنگ کیو تے یب تو ہتے رہو مدرن کول تھی سکندو تبا جو انسان آئے تاں سا رابطہ قائم ہوندو دعا گھرو اللہ پاک ان پھنگی رکھے اوہاں جے دعا جے محابے کامل شمع آتا یہ پار بھی خدا کو ہے نہ گناہ گار رکھے نہ اما کے پاس کرے خدا جے کرم میں کا دیر کا دے وہ مہربان ہو مہربان کریم رب کرم کرنے والا رب جاتے امید نہ ہے مجھے کرم پہنچے تو انی اللہ پاک اظہار فرمایو لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا اے گنہگار بدکار مجھے رحمت کا نام نتی اچھل کم تنجو سل کم تنجو جميعا سب گناہ مغفر ما اللہ اج تہاں جے کے بھی سکھ سان سچائی سان آیا ہو انہی اللہ پاک تاں کے پاک کیوا جے مجھے اماں جے قدم نہ ہو جا اماں سب جی کے مبارک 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 خدا آج دل کے بابوں جی محبت سے شاد آباد کرو ان دل میں حق جو اجالو کرندو تا جو آج کی دم تائی اللہ پاک اسانی یا نسبت یہ واسطو یہ توسل سرکار مدین تا قائم دائم سب جو آمین ہانے گھر جی دعا گھرو اللہ پاک اج اسان جو آواز اسان جو سند اسان جو آہوں اسان جو فریادوں اسان جو صلات و سلام گنبد خضرا میں پہنچائے تو ہتے درود پڑھے تو مجھے دل بر اتے تو لا دعا ربنا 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 اس کا جا رب اس کا جا رب اس کا جا مالک مالک اس کا جا خالق مالک بدکار ہو بیکار ہو قران جا مار سانے کر اللهم اغفر لنا قبل الموت اللهم اغفر لنا قبل الموت ورحمنا عند الموت ورحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تعذبنا بعد الموت ولا تعذبنا يا من القيامة يا من القيامة يا من القيامة انك لا شيء قدير مجھا مولا موت تے بھروسہ بنے بنے مجھا مولا قبر سلے رہی موت متھے دے مچھے بیٹھو مجھا مولا اسا دے پلم میں پائی کہے مجھا مولا تے قبر شان جو ہے کہ جو بے نیاز بے پروا لا بالی علی مجھا مولا حق جی تو کرے نفس مارے پتان شرکا بچا ربنا لا تؤاخذنا ان نسينا او اخطانا ربنا ولا تحمل علينا اصرا كما حملته على الذين
تدين من قبلنا ربنا ولا تحملنا ما لا تحملنا به واغفر لنا واغفر لنا ورحمنا أنت مولانا أنت مولانا فانصرنا على القوم الكافرين فانصرنا على القوم الظالمين فانصرنا على القوم الخياطين فانصرنا على القوم الحاقدين اللهم يا مقلب القلوب ثبت قلبي على دينك ثبت قلبي على دينك وجعل الله اساكي محروم فرما اساكي مقبول كر مجا مولا اساجي حالت رحم فرما اساجي اولاد کر حال نے کر دلی میں آباد کر مجا مولا مجھے بچر عطا اللہ جل وعلا سفر میں خیر برکت رکھے سفر قبول فرمائے خیر جو سفر کرے اجے پانی باتے بھان بچر سان دعا سان مجا مولا اساں جو درد دے جاؤں اساں جو آہوں اساں جو فریاد مدینے دی امام میں پہنچا املا جلال وڑ پہنچا بتول سان دے بابے پہنچا حسنین کریم جے نانے وڑ پہنچا صلی اللہ علیہ خلق سیدنا محبوب قلوبنا محمد ولا علی واہل بیت صحابہ اجمعین لا الہ الا اللہ محمد رسول اللہ